אחר כך כשהם יישארו בלי מטוסים נוכל למחוץ את שאר כוחות היבשה שלהם. ירדן בכיס שלו. חביב סלם לוונדה העמק. סלם מוסעד אינטאג' ג'דיד. בולבול בלעברי. כחון קמינראי נו פרס של הג'ין סיינן. את ממש נראית פצצה. תודה. يعني تتداش تقول لمرة تتسا مش محترم ومي يمر لبخورة أتنى تتسا سنخشى بسدر أو أشبرا سيما أوتو إرسالم كمونجونو إسرائيل كن شريكم تاتا ستا شو تل أبيب الأش؟ كم אז מה, תגיד שהוא בסיר בנהאי? לא, תשמע, אני באמת לא יכול לגלות. פעמיים ביום אתה צריך לעבור במחסום שלי, אתה מבין? עכשיו תגיד לי מה קורה בסוף. מה קרה? קרה שהתסריט שלך לא טוב. הוא לא נכון. תקשיב לי טוב, יהודה, הוא אלוף בצהל. הוא צריך להיות רומנטי, הוא צריך להיות ג'נטלמן. כך, כתבתי לך זה כמו שצריך. אז אתה כתבת? תגיד לי מה אתה חושב. وانا مستعد افتح لك الفرصه. ترقيت اليوم صرت كاتب. سلام انت بتعرفش تكتب كلمتين على بعض. ورقه تفاصيلك الشخصيه بتتشربك فيها. ممكن تسمحي لو سمحتي اعرف الكاتب انا خل دبر ام فكرت صور ما سكنوا فطريقه ما صح ما شو صح يتصل جيب لي بكره واحد حمص بس هيك مزبط اصلي كاكون زغري شكاشي كيتماتسو ميغري لو لا جاب لا شو دبر ذا المخير شلي شعربيه ويهودين يتعاونوا وبتخطلين ده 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 ايه بيصوت بتحكي معك عن النهايه اي نهايه نهاية المسلسل حق الأخيرة منزق نو تايلتس قليل الجرائي بدهم انفصال أنا رجع بكرة عبر الوهم الكبير اللي ما غيره ممكن تسريتاي قلك ويزمرارتا سلام غا سايغوني خريشبطة شوغكيلو اندينغ توا تل أبيب أون فايا لكحتها خمس شخص ما زي مش لام